سلامتنا كاب ساتلايت تلفزيون إرسات بتصحكم كبرات تختاتلتنا نلوم سوني 3 حسق 2026 زدالنا لكم زينات سعيبو قربيو بقدامنت أرست زينام إرتراو هاجراو بايتو بزعبا مسأ بوليتيكا إرتران هاجراو زمدناتاتن سمينار كايدوم أب شررينا استجمروا ق خمسة بقعة تقليتهم سراويت فيدرال كبير قدات كمز بصحو ودب حوحات قليتهم شركة إرتران سودان أمرقا قرن أفريقان كيح بحرن لعل ترى خمسة لو تقليتهم أب جبسي حموش تنتور 4 ريكتر زعقانو من قطقاط مريتها قاتيموم ترامب مس إيران حدش زور درر لومي كجمر مخانو قليتهم حجي دما نابزر زرزيناتات كنبلكم إرتراو هاجراو بايتو بزعبا مسأ بوليتيكا إرتران هاجراو زمدناتاتن سمينار كايدوم إرتراو هاجراو بايتو ديمقراسيا ولوتي بعلت حدا نحس 2026 برحقة تكنولوجي ركب ويون زمابيلوم حدا فيرتشوال بوليتيكاو سمينار كايدوم السمينار ببيت صحفت وصا زمدناتات ናይ ፈጻም ቤት ጽሕፈት ተባይቶ ዝተዳለው ኮይኑ አህጉራዊ ዝምድናታት ፖለቲካዊ ኩነታት ኤርትራ ከምኡ ድማ ንኽብርን ሚዛንን ኤርትራ ኣብዞባውን አህጉራውን መድረኻት ዳግም ንምምላስ ንጹር ሃገራዊ ራእይ ኣብ ምዕባለ ዝህልዎ ተራ ተባይቶ ኣተኪሩ ተኻይዱ ኣብ ሰሚናር ኣባላት ውድባትን ፖለቲካዊ ሓይልታትን ኣብ ትሕቲ ኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ዝተጠረፉ ከምኡን ተወከልቲ መሓዙት ውድባት ክኢላታት ልምዲ ዘለዎም ሰባት ንጡፋትን ቅዱሳትን ኤርትራውያን ካብ ዝተፈላለዩ ሃገራት ዲያስፖራ ተሳቲፎም እቲ ሰሚናር እዚ ንጥፈት ንፖለቲካዊ ዘተን ምዕባለን ብዛዕባ ዞባውን ሃገራውን ምዕባለታት ሓሳባት ንምልዋጥ ከምኡን ብዛዕባ መጻኢ ኤርትራን ተራኣን ኣብ ዞባን ሃገርን ዝምልከት ሓበራዊ ሃገራዊ ራእይ ንምዕባለ ዝግበር ተኸታታሊ ጻዕሪ ክፋል ምዃኑ ኣዳለውቲ ሰሚናር ሓቢሮም أب شررينا استجمروا خمسة بقعة تقليتهم أمونغو حيل مكلخال إثيوبيان حيلتات زتات تقراين شررينا بستبها لبوتات تجميرو زنبروا مبقعوم أقلقلو زينا فرنسا AFP منتهم زي تقلتو من شتات حبريتاتو كيسو حبيرو لهم أب تقادوب إثيوبيان سودان أبز ركب شررينا بستبها لبوتا وقستولع بقدام نقوس عشد شبيلو مخانو حدا شمو زي تقلت أبال حوحد كمس تزاربا اتوكيل زينا تأتيبو لهم بخبير براتن بسبب ألبو نفرتن تسنيوز تخيلو دحر 23 ساعات تابيلو دو كمز بلم استفلاليو من شتات حبريتان أقلقلو زينا فرنسا قليتهم أبتق جت كندي سبات كم استقتلوا وي كم زغسلوا حبريتا كم مهاب تقطيبهم كمتي تزرقي حزول حبريتا مسرت حادث مخقل زي دلي خالق من شت التاون بحكي توقع مقعون أقلقلو زينا فرنسا الرقاقيتهم انتخونا اتي خوغن حو حز قرب حبريتا كان عمخانو بنات أكال كم زي ترقاقات اتتصبصاب عملكيتو لهم بهاقراو بورد مرجع إثيوبيا بستسرزو الدب حو حز من رح زلو كلاو منقس تقراي بقدام أبزوج مقلتي فدرال منقستي إثيوبيا كابنكو جميرو بأنف شررينا وقع جميرو بمبال كسيسو نيرو منقست فدرال جن بزعبات قداي بوق عزهابو مبرهي يخون ملاش زاقيت يلن انتخونا منستر مسنون قولا مخبابتاتن أتو أبراهام بلاي أبسترقاقت محبراو مراخي وزخونا قص فيسبوكو أبزس حفو صحوف بأنف شررينا كونات بمخفات نحوحات كسيسو لهم أبا منقو حيلتات مكلخال إثيوبيان حيلتات سأتات تقراين حدا نحاسا 2026 وقع مولعو استسمعن اتي أمنقو سبسلطان أديس آبان مقالن زلو وطري إنا قدده أبزلو اللوانيوم أبشررينا استخايد خوينات بوقعي من كم جمروز فلت كوانت زيكونن منستر مكلخال إثيوبيا عود كم زحفسه يقلص انتخونا بنات أكال كالرقاقات أيتخالن نحوحات زدقفو سب مويا معخنا زينان نتفتو محبراو مرخبتاتن دمام حوحات كم سعره بمقلات تواقعت تقرايون درون كم ستقمو زقلص حبريتا يزرقحو مهلاهم اتتصبصاب يملكت سراويت فيدرال كبير قدات كم زبطحو ودب حوحات قليتهم منقس فيدرال كاب حدا نحس 2026 أقاو قحتا جميرو أم معراب تقراي بأنف الشررينا قبل علي سراويت تقراي قلعو خمس خفته ودب حوحات قليتهم كم مقلت حوحات أبتوق حيلتات كالتوف دقف سودانن كاب تخبابت قديدوم استأكبوا عطقاتون استساتفو خوينهم سراويت منقس فيدرال كل عينة عقمتات حيل مدرن أيرن تتقيمو كابو قحتا حدا نحس جميرو كسع قامشات تدقا متقعتاتا كايديوم سراويت تقراي نتي كاب سراويت منقس استفنوا لمتقعت خمزة فشلو اتودب أم مقلت يحبيرو اتتمال سنبز وصا مغلصو دب حوحات كم زملكتهم سراويت منقس فيدرالن مشارختون كبير مغداتي بصحوم اللهم نزي صعيبو اب تخبابن استفطر سنبادن مشفان بزحات وقات باوروبلان تصعينوم ناب كالوت كبابتات ኢትዮጵያ ተወሲዶምን ይውሰዱን ከም ዘለው ጠቂሱም شركة إيرتران سودان أمرقا قرن أفريقان كيح بحرن لعل تارخم زلو تقليتهم أمباسادر سودان أب إيرترا أسامة أحمد عادل باري أب غازيطا سودان هورايزن أب زرقحونا ويح صحوف أقداس نزم دنا كلتين هاجرات كوغل لحفتينهم أب غازيطا سودان هورايزن بعلت حدا نحسا أب زرقحو صحوفهم كيح بحرن قرن أفريقان أب زيب قلطف زكاير زلو جيوبوليتيكاو ملكعن وددرن أب مسمرات مراخب قرب سنسلت صقاتات ندادن تفطراو صقاتاتن أبو سانوان كم زلو بريهم أمباسادر أسامة كابز بمبقاس كابزوباو شركة بزحالفن
ሰፍሕ ጸጥታ ልምዓትን ዘላቕን ምርግጋእን ንምዝጋብ ዝዓለመ ስትራቴጂካዊ ምሕዝነት ከም ዘድሊ ገሊጹ እቲ ኣምባሳደር ኣስዒቡ ኣብዚ መዳይ እዚ ኣብ መንጎ ሱዳንን ኤርትራን ዘሎ ስትራቴጂካዊ ሽርክነት ንርጉእ ዞባዊ ሚዛን ሓይሊ ዓቢ መሰረት እዩ ብምባል ክልቲአን ሃገራት ኣብ ቀይሕ ባሕርን ቀርን ኣፍሪቃን ሓበራዊ ረብሓ ከም ዘለዎን ገሊጹ ወሲኹ ድማ ሱዳን ብገማግም ቀይሕ ባሕር ቢላን ሰሜን ኣፍሪቃ ምስ ምብራቕን ማእኸላይን ኣፍሪቃ ተራኽብ ድልድል ክብል ገሊጹ ሱዳን ኣብቲ ዞባ ብዘለዎ ሃብቲ ሕርሻ ማይን ማዕድናትን ከምኡውን ሓንቲ ዓብዪ ሞተር ልምዓት ኮይና ከተገልግል ዓቕሚ ከም ዘለዋ ገሊጹ ብኣንጻሩ ኤርትራ ኣብ ቀይሕ ባሕሪ ፍሉይ ጂኦግራፊካዊ ኣቀማምጣ ዘለዋን ከምኡውን ሰፊሕ ገማግም ባሕርን ተስፋ ዘለዎም ወደባትን ዝሓዘት ምዃና ጠቒሱ እቲ ኣምባሳደር እዞም ጉዳያት እዚኣቶም ንቁጠባዊ ውህደትን ፖለቲካዊ ምርግጋእን ነቲ ዞባ ዓንዲ ኮይኖም ከገልግሉ ይኽእሉ እዮም ድሕሪ ምባል ክልቲአን ሃገራት ዘላቕን ነዊሕ ዝጸንሕን ስትራቴጂካዊ ምሕዝነት ከም ዝመስረታ ኣብርዩ ኣብ ግብፂ 5.4 ሬክተር ዝዓቐኑ ምንቅጥቃጥ መሬት ኣጋጢሙ ማእኸል ምርምር ጂኦሳይንስ ጀርመን ብመሰረት ዘውፅኦ ሓበሬታ ኣብ ግብፂ 5.4 ሬክተር ዝዓቐኑ ምንቅጥቃጥ መሬት ኣጋጢሙሎም እዚ ምንቅጥቃጥ መሬት ካብ ገጽ መሬት ትሕቲ 10 ኪሎ ሜትሮ ወይ እውን 6 ማይል ዓሚቕ ቦታ ዘጋጠመ ምዃኑ እቲ ማእኸል ኣረጋጊጹ እቲ ምንቅጥቃጥ መሬት ኣብ ግብፂ ጥራይ ከይተሓጽረን ኣብ ደቡባውን ማእኸላይን ክፍልታት እስራኤል ብምስጋር ብሰፊሑ ተሰሚዑ ማሕበር ቀይሕ ወርሒ ግብፂ እቲ ሓደጋ ብዝተሰምዓሎም ከባብታት መደብ ምላሽ ፅፅዋን ናብ ተግባር ከም ዘእተወ ፍሊጡ እንተኾነ ግን እቲ ማሕበር ክሳዕ ሕጂ ብዘሎ ሓበሬታ ዝጠፍአ ህይወት ሰብ ይኹን ዝበፅሐ ዕንወት ንብረት ፀብጻብ ከም ዘይበፅሖ ገሊጹ በዓል መዚ ሓፈሻዊ ኩነታት እቲ መርመራ ክሳዕ ዝውዳእ ነበርቲ ካብቲ ምልክት ዕንወት ወይ ምስንጣቕ ዘርእዩ ህንፃታት ምሕድግ ኢሎም ክፀንሑን ወግዓዊ ሓበሬታታት ጥራይ ክከታተሉን ማሕበር ቀይሕ ወርሒ ጽኑዕ መጠንቀቕታ ሂቡሎም ትራምፕ ምስ ኢራን ሓድሽ ዙር ድርድር ሎሚ ክጅምር ምዃኑ ገሊጹ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝሓለፈ ሰሙን መወዳእታ ኣንጻር ኢራን ሕነ ክፈድም ምዃኑ ድሕሪ ምፍርራሕ ሓሳቡ ብምቕያር መጥቃዕቲ ደው ክብል ከም ዝኣዘዘ ዝፍለጥ እዩ ሕጂ ድማ መጻወ ሆርሙዝ ዳግማይ ንምኽፋት ኣብ ስምምዕ ንምብጻሕ ምስ ኢራን ዝግበር ድርድር ካብ ሎሚ ሶኒ ድሕሪ ሰዓት ክጅመር ምዃኑ ገሊጹ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ኣየር ፎርስ ዋን ውሽጢ ኮይኑ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ድርድር ካብ ሶኒ ድሕሪ ቀትሪ ክጅመር ምዃኑ ብምግላጽ ህይወት ሰባት ዘድሕን ዘየድሊ ዓመፅ ዝከላኸል ከም ዝኾነ ኣብርዩ ትራምፕ በቀዳም ምስ ኢራን ኣብ ስምምዕ ከም ዝተበጽሐን እቲ ኒኩሌራዊ ስግኣት ከም ዘብቅዐን እኳን ተገለጸን እንተኾነ ግን እቲ ዝርብ ሎሚ ሶኒ ከም ዝጅመርን እቲ መስርሕ ስምምዕ መዓስ ከም ዝዛዘም ሰሌዳ ግዜ ክህብ ከም ዘይክእልን ገሊጹ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ደው ክብል ዝሓተታ ሃገራት ስዑድ ዓረብ ሕብራት ኤምራት ዓረብን ቀጠርን ምዃነን እኳን ተገለጸን ኤምራት ግን ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ክቕጽል ድሌት ከም ዝነበራ ጸብጻብ ዎል ስትሪት ጆርናል ይሕብር ትራምፕ ብተወሳኺ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ማእዲ ዝቐርብ ዘሎ ስምምዕ ብቐንዱ ኣብ መጻወ ሆርሙዝ ዘተኮረ ምዃኑን ጉዳይ ኒኩሌር ኢራን ድማ ኣብ ዝመጽእ ስምምዕ ክርአ ምዃኑን ገሊጹ እዚ ነቲ ዝሓለፈ ሰነ ዝተኸተመ ስምምዕ ምርድዳእ ንምሕዳስ ዝግበር ጻዕሪ ኮይኑ ንኒኩሌራዊ ድርድር 60 መዓልታት ዝሃበ ምንባሩን ሕጂ ግን እቲ ስምምዕ ትሕቲ 30 መዓልታት ጥራይ ተሪፍዎ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ክቡራት ተኸታተልቲ ሎሚ ሶኒ ዝበልናዮም ዜናታት እዞም ክትከታተልዎም ጸናሕኩም መስሉ ነይሮም ጽባሕ ብኻልኦ ዜናታት ክሳዕ እንራኸብ ሰላም